السلام علیکم پاکستان، السلام علیکم پاکستانی عوام۔ میرا نام محمد محسن علی ہے تے میں ضلع ملتان، تحصیل جلال پور، پٹی بنگلہ، چک نمبر 69 ایم دے رہوݨ والا۔ میں 2 سال تھی ڳئے ہک بیماری دے وچ مبتلا ہاں تے بڑی کوشش دے باوجود وی بیماری ریکور نہیں تھیندی پئی۔ اے انہاں دوستاں بھراواں واسطے پیغام ہے میرا، جیڑھے کوئی کہیں the help کرن، امداد کرن۔ میرے مالی حالات ٻہوں خراب تھی چکے ہن۔ میں گھر دیاں جتنیاں چیزاں ہن، ساریاں ویچ وٹا تے اپݨے اتے لائی کھڑاں، لیکن میں کوئی ریکور نہیں تھیندا پیا۔ باقی اے ہے، تساں سارے دوست بھرا آئے وے، جیڑھا جتنی ہیلپ کریسی، میرا نمبر تلے واٹس ایپ the number show تھیندا پئے، ایزی پیسہ موبی کیش the number show تھیندا پئے۔ میرے مالی حالات ٻہوں ڈاؤن تھی ڳئے۔ میں ہک بیماری دے وچ مبتلا ہاں، تساں چاہو ݙیکھ سڳدے وے، اے ساری میرے جسم دی حالت ݙیکھ سڳدے وے۔ اے ݙیکھ سڳدے وے، میرا سر دی، سارے جسم the position ݙیکھ سڳدے وے۔ میں اے ݙیہدے پئے وے سارے جسم the position. میں بالکل ہی، میرے والد والدہ فوت تھی ڳئے۔ میرے گھر دے نکے نکے چھوٹے چھوٹے ٻچے ہن، ترے ٻچے ہن۔ میں انہاں دی میں ہی کرݨ والا، میݙا چھوٹا موٹا کاروبار آ۔ میں ہر شے ویچ وٹا تے اپݨے اتے لا ٻیٹھا۔ ہݨ میرے حالات اے ہن جو میں کجھ نہیں کر سڳدا۔ میری پوزیشن تساں ݙیہدے پئے وے۔ جیڑھا بھرا جتنی ہیلپ کر سڳدے کرے، نہ تاں ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کریسو، تاکہ کہیں اوں دوست بھرا کول پڄ ونڄے ویڈیو، جیڑھا بھئی ہیلپ کر سڳے۔ تساں بھراواں دی ایہا امداد ہوسی، تساں زیادہ توں زیادہ ویڈیو کوں شیئر کریسو۔ محترم جناب جہانگیر ترین صاحب دے جلسیاں تے ویندے ریہے ہیں، 6 مہینے تھی ڳئے انہاں کوں ملݨ دی کوشش کریندے پئے ہیں، او نہیں ملدے۔ او چاہون تاں ساݙی ہیلپ کر سڳدے ہن، ساݙے ضلع لودھراں دے ہن، ساݙے اپݨے گھر دے ٻہوں اچھے ہن، ساݙے اپݨے علاقے دے ہن، اگر او چاہون تاں ساݙی ہیلپ کر سڳدے ہن۔ میݙی آواز جہانگیر ترین صاحب تک پہنچواؤ، سارے دوست بھرا مل تے زیادہ توں زیادہ ویڈیو شیئر کریسو تاکہ جہانگیر ترین صاحب تک پہنچ ونڄے ویڈیو۔ اور ٻیا وی پورے پاکستان وچ میݙی آواز جنہاں جنہاں دوستاں تک پہنچدی پئی ہے، سارے بھراواں دے اڳوں میں اپیل کرینا ہتھ جوڑ تے جو میݙی آواز کوں زیادہ توں زیادہ پھیلاؤ تاکہ میݙے کول زیادہ ٹائم کینی، ڈاکٹراں میکوں 8 مہینے the limit ݙتی ہے۔ میݙے برین دے وچ اتھاں سوراخ ہن، ݙیہدے پئے وے، میکوں سکن سورائسس ہے۔ جیڑھے جیڑھے دوستاں کوں پتہ ہے سکن سورائسس دا، انہاں کوں پتہ ہوسی بھئی اوندے وچ بندے کوں کتنا زیادہ مشکلات آندن۔ اے ݙیہدے پئے وے میݙی پوزیشن، سارے حالات ݙیہدے پئے ہو تساں، ویڈیو دے وچ نظر آندے پئے۔ ٹوٹلی جسم میݙا ڳل تے بھت بھت تھی چکے۔ میں کیڑھے بندے کول ہیلپ گھنݨ ونڄاں؟ میݙے گھر دی کوئی ݙیکھ گھنو تساں، آ تے میکوں مل سڳدے وے۔ چک 69 وچ میرا گھر ہے، پٹی بنگلہ، تحصیل جلال پور، ضلع ملتان، لودھراں دے پرمٹ روڈ دے اتے میرا گھر ہے۔ تساں آ تے بالکل ہی جیڑھا دوست ملݨا چاہندے آ تے مل سڳدے، میکوں ݙیکھ سڳدے۔ باقی اللہ تہاکوں جزائے خیر ݙیوے۔ میݙی آواز زیادہ توں زیادہ پھیلائیسو، ایں چیز دا تہاکوں اجر عظیم ملسی، اللہ پاک ثواب ݙیسی۔ السلام علیکم۔